ورأيت الناس يدخلون في دين الله أفواجا من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا. إن للمتقين مفازا حدائق وأعنابا. وكواعب أترابا وكأسا دهاقا. وكواعب أترابا وكأسا دهاقا. لا يسمعون فيها لغوا ولا كذابا. جزاء من ربك عطاء حسابا. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا. وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا.
فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. سبحان الله ما شاء الله الحمد لله جزاكم الله احسن الجزاء. लगे ये तो असां कंदड़ शहर में न आया आहियूं। हीउ जेको ॻोठु आहे हीउ ॻोठु हमेशह जेको आहे सुभान अल्लाह जे आवाज़ सां गूंजंदो आहे। अॼु लॻे ईअं त मां क़ब्रिस्ताननि में जेको आहे क़ुर्रा हज़रात खे वठी आयो आहियां। ईअं न कयो क़ुर्रा हज़रात खे दाद ॾियो। हाणे असां ताज़े प्रोग्राम में आयासीं, उते बि ईअं ई माण्हू हुया सफ़ा ख़ामोशी इख्तियार न कयो। कारी साहब जन जीअं तिलावत पूरी कनि तव्हां उनखे दाद ॾियो। अल्हम्दुलिल्लाह सुभान अल्लाह अहसनुल जज़ा फज़ीलतुल शेख। إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا. لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. إن للمتقين مفازا حدائق وأعنابا. وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا. لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. بسم الله الرحمن الرحيم.
سبحان الله سبحان الله ما شاء الله. أعطيناك الكوثر أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. بسم الله الرحمن الرحيم. إذا جاء نصر الله والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا ورأيت الناس يدخلون في دين الله أفواجا فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. فسبح بحمد ربك واستغفره إنه كان توابا. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.